هلا وغلا باطلق متابعين بالعالم. بنجرب الحين نظام ال off-road اللي هو نظام الزحف اللاند كروزر 2022. وين؟ على هجروف هذه شايفينها. احب اخلي واحد من الشباب يصور وتشوفون شلون اداء الموتر. طبعا حطيناه بالدبل الثقيل بال D، راح تشتغل لك الكاميرا بالشكل هذا، وشغلنا اللي هو نظام الزحف وراح يطلع لك بالشاشة هنا، وتقدر تختار السرعة ونخليه على اقل شيء عشان ما يحك الصدام. وتشوفون الحين من برا.